السلام علیکم بھراوو، امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ جیڑھا میں اڄ دا ولاگ سٹارٹ کرینداں او تھیوݨ والا بارش دے وچ۔ صبح صبح the time ہے تے فی الحال کݨی کݨی تے بارش آندی پئی ہے۔ تساں ݙیہدے پئے ہو تلے جانور تلے کیچڑ اتنا نہ توں زیادہ تے ٹرا نہیں ویندا۔ میں کہ ولاگ وی بݨا گھناں، ذری اپݨے ویوراں کوں شیئر کر گھناں۔ میں کھڑا درخت دے سائے تلے، تساں ݙیہدے پئے ہو، ذری اتھاں آسرا ہے تے ہݨ ول بارش آندی پئی ہے تے میں اندر ویندا پیاں۔ تہاکوں پہلے بارش دا ماحول ݙکھا گھناں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر لو، ولا تے آپاں ویڈیو سٹارٹ۔ بھراوو، فی الحال ہݨ ݙیکھو، او نقصان تھیا پئے، درخت ڈھٹھا پئے، تہاکوں میں ݙکھینداں۔ بھراوو، تساں سامݨے ݙیہدے پئے ہو، اے دکان ہے نا، دکان دا اے درخت، اے ڈھے پئے تلے درخت، تساں خود ہی ݙیہدے پئے ہو۔ اے بارش دا موسم ݙیکھو، ہائے ہائے، خوبصورت موسم ہے، لیکن ہے فصلی نقصان۔ ݙیکھو، ہے خوبصورت ماحول، تساں خود ہی ݙیہدے پئے ہو۔ ٹھنڈا موسم ہے، ݙیہدے پئے ہو۔ چلو، اے جانور تلے تساں کیچڑ ݙیکھو، اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے فصلاں بھریاں کھڑیاں پاݨی دیاں، اتنی بارش ہے۔ او اللہ کول دعا منگو، کیونکہ فصلاں کوں ٻہوں ہی نقصان دہ ہے۔ جیویں ہݨ گندم تیار تھئی کھڑی ہے تے ہݨ او سیٹیاں کوں نقصان ݙتی کھڑی ہے۔ بس اللہ کول دعا منگو۔ تے ویورو، بارش ول آندی پئی ہے تے میں بس اڄ پتہ سکول دی غیر حاضری کراں، کوئی پتہ کائنی۔ تے پہلا ݙیہدے پئے ہو ماحول، تساں خود ہی ݙیہدے پئے ہو نا، حد توں زیادہ ماحول گندا تھیا کھڑا، ٹھنڈا تھیا کھڑے۔ ݙیکھو بارش آندی پئی ہے ول کݨی کݨی، تے میں ویندا پیا بھڄ تے اندر ویندا۔ فی الحال ویورو، جیویں میں گھر پڄاں تے بارش فل ول ہے پئی، تہاکوں پچھوں آواز وی سݨائی ݙیندی پئی ہوسی۔ تہاکوں میں ݙکھینداں بارش دا موسم۔ اب میں ٻہہ ڳیاں تے بارش ٻہوں ہی لہندی پئی ہے ول صبح صبح۔ جیں بھرا دے علاقے اچ بارش ہے تے میں کمنٹ ضرور کریسی۔ اڄ ڈیٹ تھئی 23، 24، 25 the debt کوں بارش کہیں بھرا دے علاقے اچ ہے تے ݙسائے میکوں ضرور کمنٹ اچ۔ میکوں پتہ لڳے کہیں علاقے اچ ہے، کہیں اچ کائنی۔ تے کمنٹ ضرور کرائے۔ ٹھیک ہے بھراوو۔ تے ایہا بس ڳالھ ہے تے ولاگ دا کریندے سے اینڈ۔ تے ایہا بس تہاکوں بارش دا موسم ݙکھاوݨا ہے، چھوٹا جیہا ولاگ بݨایا، کوئی خاص وی نہیں کیتا۔ بس ایہا میں آکھیا ویوراں کوں ذری ویڈیو بݨا تے شیئر کراں چا۔ تے بھراوو ساکوں سپورٹ کرو، بس اساں روزانہ ہک نویں نویں ویڈیو گھن تے آندے سے تہاݙے واسطے۔